अस्सलाम वालेकुम दोस्तों, वीडियो देखने से पहले हमारा चैनल मौलाना एहसानुल्लाह सीन जरूर सब्सक्राइब करें। ओ मिला इस्लामी दीनन व मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम रसूला سبحانك لا علم لنا إلا ما علمتنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم الحمد لله الذي أرسل إلينا رسولا عربيا أمينا صادقا مصدقا هاشميا مكيا مدنيا قريشيا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى وتبارك في كلامه المجيد والفرقان الحميد إن صلاة ومحياي ومماتي لله رب العالمين إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين آمنت بالله صدق الله مولانا العظيم قال رسول الله صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه أما بعد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا جمال الدین اسلام عزت مندو مشرانو کشرانو دے اللہ جل جلالہ بندگانو دے نبی پاک صاحب الاولاک احمد مجتبی محمد مصطفی
सल्लल्लाहु अलैहि वसल्लम उम्मतियानु आशिकानु पतंगानु गुलामानु नन दलुई अख्तर खैस्ता मुबारक और अल्लाह जल जलालहु लाख लाख करम दे चियाउजल ब्या दा खुशाली अल्लाह जमुन नसीब कर ला अल्लाह दू कि जी हर और रजदासी विच अल्लाह खुशाली कमजे पूरी ची ताल्लुक द कुर्बानी दे رب العزال جل جلاله خپل محبوب تا امر کئی ان صلاتی بشک منظم و نسکی قربانی زما व महियाया दुनियावी शवन जमा व ममाती दुनिया न वापसी सफर जमा लिल्लाह रब्बिल आलमीन द हर सद अल्लाह जल जलालहु द रजाद पारदी चे तरबियत गौन के द आलमीन दे कम दे पूर्ची ताल्लुक द कुर्बानी दे तो कुर्बानी असल की लुगवी माना दादा दी द अल्लाह पर दरबार की कुर्ब हासिल अवल द खुदे पर दरबार की अल्लाह ता नजदीकत हासिल अवल हुजूर अलैहिस्सलात व सलाम फरमाइशे द अल्लाह पनिज बांधे द इंसान द पार बेहतरीन अमल दादे चे देखल कुर्बानी कई और द कुर्बानी द सारवी उम्बे सास के पसमक प्रयूजी के दिली ने लाजम की तनी रसे दिले चे दा अल्लाह रहमत रा रसे दिले यानी तुम रलवे बादशाह च पदा लग टेम की द सारवी और दसम के दरमियान दसफा से लवी द्रेंचे फासे लवी ची सारवे हलाली की او د ساروی د بدن او د مارین شیروم به ساس کې پریوزی حضور علی السلام فرمای د دې ساس کې نوڑان دی الله زما د امتی گناهونه معاف کړي د الہ العالمین د رحمت دوم رزور دے دوم را طاقتور بادشاہ دے او غسر کمی نشتا سیدنا داؤد علیہ الصلات والسلام دا اللہ پہ حضور کی درخواست کو چھ مولا ما دا تذکری زور ما دا ابراہیم علیہ السلام دا دی قربانی تک جب تاریخ کی داؤد علیہ السلام چھ کم دے دا دا ابراہیم علیہ السلام پہ نسو کڑ وسو کی رستو راغلے دے ابراہیم علیہ السلام دو زامن دی او اسحاق علیہ السلام دے او یو یعقوب علیہ السلام دے نہ یعقوب علیہ السلام اولاد کے بیا رستو داؤد علیہ السلام پیدا شوے دے
نو داود علیہ الصلوۃ والسلام دا اللہ جل جلالہ جو جلیل القدر پیغمبر دے صاحب شریعت دے زبور پہ نازل شوے دے دمر قوت اللہ ورکڑو دمر بہترین آواز اللہ ورکڑو چی قرآن کریم پاکی گوا دے چی کل بد تورات لستو نو چی کم دے بد تورات لستو نو غرون بوسر دا اللہ جل جلالو سناویلا ما اوتا چی کل غر تا مخامخ شیو کمر تا مخامخ شیو ما اوتا آواز کو او آواز واپس رازی نو دا دا غرون سنا ندا داستا واپسی چی کم دے دیتا مکافات عمل ہوئی داستا کا عمل دا چی و آواز چی واپسی کئی دا داود علیہ السلام دا تلاوت سربا غرونو ذکر قوم وجد کے بارات لل حرکت کے بارات لل پہوا با مارغان رات لل چت بچت دا داود علیہ السلام و سلام دا سر دا پاس و لارو دا اللہ ذکر بے قوم داود علیہ الصلوۃ والسلام دا اللہ جل جلالہ پا دربار کے عرض کر چیا اللہ دا قربانی دا سسٹم خورا روان دے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت چکل دا عمل کئی دا قربانی دے کئی نو دا رسول اللہ مبارک دا امت دا پارسا انعام دے اللہ جل جلالہ محبوب عظیم پیغمبر نبی پاک صاحب الاولاد احمد مجتبی محمد رسول اللہ طول پہ اخلاص ہوئے صلی اللہ علیہ وآلہ وسلم فرمائی چھے دا ساروی پا بدن سمر ویختوی دا ہر ویخت پا بدل کے اللہ زما امتی لنیکی ورکی دا ویندلو بساس کے پریوتو سر گناہونا ماف شوئی دا غیو اجر دے او دا ہر ویخت پا بدل یونی کی دا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین عقائد و جہان پہ دربار کے عرض کئی چی یا رسول اللہ دا حکم چی دے دا دا گٹ پہ وڑے کم شامل دے یا سڑے گڑ حلالی یا چلے یا بیزہ حلالی دا غید پارم دا اجر دے دا مسئلہ دا حضور علیہ السلام کو فرمیل چی آؤ ما دا ساروی پہ بدن بھی اختیار کری دی ما گڑ ہو گئے نے دے یاد کرے امدغ عمرہ اجر دے داود علیہ السلام و سلام تا اللہ جل جلالہ فرمائل چہ دا سروری کونیل امتی کل قربانی کئی لدما پیغمبرہ دا ہر وقت پا بدل کے وزد دا سروری کونیل دا امت لس گناہونا ماف کو اور دا قید و جہان کرم نوازی تو گورا حضور علیہ السلام فرمائشے زما دا امتی دا قربانی رنبے ساس کے لازم کتنی رسید لیش اللہ ٹول گناہونا معاف کری داود علیہ السلام طرف لعزال فرمائل چہ دا ہر وقت پا بدل کی حضور علیہ السلام فرمائی ونی کی دا داود علیہ السلام طرف لعزال فرمائلی دی چھے اے داود علیہ السلام زبد سروری کونین امتی لا دیو وقتب بدل لس نیکی ورکوم لس بے گناہونا مابکوم لس بے نیکی ورکوم اور لس بے پا ایمان کے درجی ورکوم لس درجی بے ورکوم چھے تعلق یاد ایمان سر دے یاد جنت دے خوشحالو سر دے اس نماتا دو واشی دا ساروی پا بدن بانے خوبا کم از کم زمان دا فکر مطابق چھے کم از کم نوی دا گٹ پا سرمن بانے خوبا یو کروڑ ویختوی یرا
یو کروڑ وخت خو بده گټ په بدن وی دا رنگ کا تاسو د میخ سرمن تو کتن په میخ باندې خو کم از کم یو کروڑ وختونه زیات وخت دی په خبره باندې پوی گئے نو چې یو کروڑ وختم واشه نو د سرور کونین امتی لا اللہ جل جلالہ لس کروڑ نیکے دا یو ساروی پا حلالو لو باندے ورکے اس بدی کی دا سی ملگری دی چاگی بدا سوچ کی چی رب بازی ساروی پوو کسانو تقسیم دے نو دانے کئی بم تقسیمی گی نو بے بدا یو کروڑ سے دے لگا سنگ چی دا سرمنی پیسی تقسیمی کی پخپل ملگرو بانے نو الفری تخو دو دو زرہ نمیلاوی گو چھے دو زرہ بانے سرمن خرس شی چھے کم ایسے کی جی نو آغا با ملاوی گی کم ایسے چھے پخوخ کی جی آغا با ملاوی گی لپکار دے چھے نیکی ام دغشان تقسیم شی چھے دایو کروڑ نیکی پری او کسانو تقسیم شی قربان الہ العالمین در ذات نشم رف فرمائی نا وقت تقسیم اولی شیخونے کئی زن تقسیمو دا عقیدو جہان ہر امتی تشپا قربانے کے دے دا بیل بیل دا پارا زان زان لخبل برخدا پس ثواب کے حس کمے نرازی قربانی او بہترین عمل دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت تا اللہ دا دی قربانی پر ذریعہ بانے نجات ورکی پر دی حوالہ باندی چھے پورز دا قیامت باندی با دا کم قربانی چھے تاسو کوئے دا دی دا سر دا ویختب اللہ دا سرو زر اگر زی دا دی ساروی کرونا با اللہ جل جلالہو دا سرو زر اگر زی سترگی بے دیاقوت و پشانتی وی تردی پوری چی کم مومن مسلمان قربانی کری وی پورز قیامت دیکل دا قبر نفاسی او یو قربانی دے وہ کسانو کری دا او دا وہ کسان دا قبر نفاسی نو ہر امتی تب دا قیدو جہان بیل بیل قبر تب یو براق والاروی امدہ قربانی بچدہ کم دی دنیا کے کڑے دا بیا پدی بانے با انسان سورلی کئی او دا اللہ جل جلالہ حضور تب جی دا دین علاوہ دا دین رضو دا فضائل دی چتا دو با کوشش دا کوئے دا عرفی لکا دا پرون دا سہرنا دے تولشی ایام تشریق این پدی کی با تکبیر لازمی وائے زنانو تم اوائے پخپلم چکل دا فرض مانزن فارغ شے دا فرض مانزن رستو دعوائے چی اللہ اکبر وائے آواز رانا گئے اللہ اکبر چکم پی شرمے گیا غم ہوئے اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد دا پا ہر ماندہ پسی پا ہر مومن مسلمان ناری نازن آنا باندے دا دل رستلوا لازم دی دا پا خام خواہے کم از کم یوں کرتا زیاد نزیاد دری کرتا او چاچے دا دین زیاد رستلو اجر خوی رف سر دے کمی پکی نشت دے یوں دا دی خبر احتمام کوئی بلچی کم اہم خبر دا نما تاسو دو دوڑان دے میلی چی گو رہی ابراہیم علیہ السلام خسل گڑان حلال کری ربو فرمیل قربانیوں کا سبال سل اخان حلال کری دا ترویی پورز باندے دا ترویی پورز باندے سل گڑان دا عرفی پورز باندے سل اخان او دیت یوم النحر ویلی شی دا اختر بورس چکم قربانی کی گی
شکر و باسے دا اللہ پا حضور کے پرب لا ازال یقینو کہے کہ دا سڑی دی اتیا کالا اولاد نوی او پا اتیا کالا بعد والا خودے پا زارو پا منتو نیوز وے ور کی وے پا داستر کو پوری مگی کنی مگی ہاں او چی بیاد اللہ اللہ زوے در کی او تد اتیاو کالو پا عمر کیا ودر بانے سمر گران وی کل کل چی تاسو بازار توزے او ستاسو دا وارم سمانان دلو بشی نستاسو آغی لذی کلونی والا روڑی چی دا ما دا بچے دا دی سر مشغول وی او دا اللہ دا خلیل نظار شم دا خپل بچے پی سمر گران دے او پاخیری دل باندی چی دا شام نارات لو دا بیت المقدس نارات لو نخوبی لی دلو ناغد ازان سر چارا او رسی را خستیو اور آگے بی بی تیویش بی بی زما دا بچے سنبال کا اسماعیل علیہ السلام اولم بو خست جامع و توروا چولی ابراہیم علیہ السلام دا اخبر بچے را روان کلو او باندی او بچی باندی بچے مدری کی جبیا خفنے ہیں ابراہیم علیہ السلام دا خپل بچے را روان کرلو خیستہ سنبال کرے دے مور بھئی ابراہیم علیہ السلام دے خپل بچی اسماعیل علیہ السلام تو فرمائل بچیا زدہ اللہ حضور توڑا دا شاڑا اور سید زان سر راو آخلا اسماعیل علیہ السلام زان سر شاڑا اور سید راو آخستل دو پیغمبران را روان دی چیو ابراہیم خلیل اللہ دے یو اسماعیل زبیح اللہ دے دوارا جی کل را روان شوی لعین راغے دے ابراہیم علیہ السلام پا دروازے کی ادری گی دا ابراہیم علیہ السلام دروازے ٹکئی حاجری بی بی آواز ورک او آئے سوکی دے والا آواز ورکی زستا خیر خوائم دا خبر دے جنت پہ دروازہ کی آدم علیہ السلام او حوا بی بی دم کڑیوا وقاسمہما انی لکما لمن الناصحین دے دوارو تے قسم خوڑو چیز تاسو تا قسم خرم چیز تاسو خیر خوائما حاجری بی بی دے آواز ورکز ستا خیر خائما تخبری چی ابراہیم علیہ السلام سدادا بچے چرت بودل وایا مقصد دس دیت لا پوینے ستا بچے اسماعیل علیہ السلام خبل پلار حلالون لبودلو حاجر بی بی والا آواز ورکی ابراہیم علیہ السلام دا اللہ عظیم پیغمبر دے اس کلم پخبل مرضی کار نکئی دت بدا اللہ عمر شوی اگر ابراہیم خلیل اللہ دے دا خوی و اسماعیل دے دا سی پسر گنو با قربان کما دا سی پسر گنو با قربان اسماعیل علیہ السلام پل بابا جان را روان کرلو حاجان صاحبان بدا منظر لی دلیوی دمکیم و زمین آتر میں نابور گلو نسپگو کلومیٹر لاردہ دیزے لے ابراہیم علیہ
सलात व सलाम बचेरा वस्तलो इस्माइल अलै सलात व सलाम लईन रागे इस्माइल खबर को नहीं लार चरता रवान कड़े वैसी चरता में बाबा खदा अल्तजमा खदा अल्लाह जल जलालो पर यो अजीम प्लारो दे यो अजीम पैगंबर पलास हलाली रुशा जमा जमा दरब दमियन रिशा इब्राहिम अलैहिस्सलाम लरागे इब्राहिम अलैहिस्सलाम तलग्यादे पुख्तो क्यों तमाउता लश्कर वायु लश्कर लग्यादे लश्कर वत कई इब्राहिम अलैहिस्सलाम तपहिनी काबिल द पैगंबर बशो आदम अलैहिस्सलाम जो लगे दलो बलोर कतर कलाड़ कलाड़ काफिर शो जहन्नमी शो काबिल जहन्नम तो रसे दलो तो वाले दाखल बशे हलाल वी इब्राहिम अलैहिस्सलातु वस्सलाम आवाज़ वर क लईना ख्वाहिशात द पार अखबल रूर वजलो चिखदे मात पातिशी अगर खुद नब ख्वाहिशात की मुबतला हो अगर दखदे द पार रूर वजले दे जनन द अल्लाह द रजा द पार इस्माइल पसम कसम लूमा रहमान बाबा फरमाई नसीहत नसीहत पाश कान असर नका गनिया दे रात ढीर मसली दी है गुलनो पदे बाने पखपल सू चुकई इब्राहिम अलैहिस्सलाम पदी नसीहत बाने सोच न कई वरते इस्माइल लईना उलमा नल रिशा इब्राहिम अलैहिस्सलाम पलईन बांध त्रिक जय की गुजारू न किड़ी दी पकाड़ो बांधी विश्ते दे कुर्बान द अल्लाह द अजीम कुदरत न शमा अगर अमल द अल्लाह तुम रखो शलो इस्माइल अलैहिस्सलाम यौजे की चढ़ी तस्मल वलशे दे और नंदा गयात की पार बुनो खलक पलक नो खलक जे पजे कुसप कुसा हुजर पुजरा क्लिप क्लिपाने द इब्राहिम अलैहिस्सलाम हक अमल चे दे तर क्यामत ताजो सात लो कुर्बानी शिखी गी द इब्राहिम अलैहिस्सलाम या सुनोड़ा आंदी राजी जमा फितरत दारे अल्लाह दे नाराज निशी चरगुटे शी हलाली की जा गजे न तख्तम हलाल ले जनशम कहते या ची सारवे हलाली की जब कोरता लजम ची सारवे हलाल शिवे मुंग परुन या सारवे रोस्ते दे سار چیز را کوشب نہ ماتا کا ٹبر ویل چی ٹول شپن دیم لاس پرون چی دی سار وی خوارات کول ما پد خپل زین کی وی میں نور دا خود خو خدا خدا استا خیر نه خوارک تھی تے دزان نہ خبر نی او تا دمو چڑی تیری
ابراہیم علیہ السلام د خپل بچی ته بلا رسوم رکتلی ابراہیم علیہ السلام د خپل بچی را واستلو د مینا د خپل عمل کی نهي يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى إذا ما بشي أسوش بيكي جيز بمخ خوب نبينم خو بیگا میں چی کم خوب لی دلے دیا گی خوب کی زتا حلال و ما وانظر ما زادر آبشیت زما اولادی زمان پیدائی سنگا دی خو خدا قال یا ابت فعل ما تؤمر انی سدج ستجدنی ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين چی پچا قرآن خوب لگی سبحان اللہ وائن ما تؤمر ستجدني إن شاء بابا گوری وادی زمان دا حلال دو خبر ندا کہ اللہ دا زمان دا حلال لو نرست زمان دا ٹوٹی کولو امر کڑے زاہے تر تیارے میں جسنگ خودے امر کڑے دے او بکم رنگ میں حلالے سنگ استا استا در بخوخی آشان میں حلال کا انشاءاللہ من السابرین بابا رب تو منظوری ما بدا سابران سابران پسب کیوں انہی چیز بہو ناڑے ما بابا سابران کی بیا مومن زدیر سابر ما رب لہذا چی کرے دی اسماعیل علیہ السلام زیرے ورکو فبشرناہو بی غلام حلیم اے رما پیغمبرہ زتالہ پہ داسی بچی بانے سب زیرے در کم چاہب پہ ہر تکلیف بانے پاگے کے بدن ہر تکلیف برداشت کولو مادوی بردبار بی تحمل بی پکے تحمل ابراہیم علیہ السلام بچی توی بچیا او بابا جانا دیری خبری دی گلن ٹیم زمان مختصر دی او خبرتی نراخلم ویک چرت واپس لانی زمان جامی دی پوی نسری اوڑی او موتت زمان ویچ اسماعیل دی چرت بوتلو وطو آئے ماداس زیت بوتلو داسی چالا میں بوتلو شاق ابراہیم علیہ السلام او دہا جری بی بی نسیات میں حربان دے داسی چالا میں بوچل بوتلو شاق دٹول کائنات نڈیر خدے ابراہیم علیہ السلام بچی لخبی لا سنو تڑل اسماعیل علیہ السلام دری بابا جان خدی اکڑل دین اور آنی اللہ جل جلالو جبریل علیہ السلام تو فرمائن جبریل تلار سے ابراہیم علیہ السلام تو اوائی چسوے حلال کی وحی و توقع جبریل علیہ السلام عرض کی یا اللہ ستاد حکم نلو گے شما خوزیو درخواست لرم تاثر اس کمیں نشت دے ابراہیم علیہ السلام بڑا شوہ دے
سلوکانو ته یو مر رسیدلې وې نو ما کې دا برداشت نشته دی چې زه دا وحی ابراهیم علیه السلام نه اوسم زه ابراهیم علیه السلام لکه دا وحی اوسم چې رب فرمایي چې زوی حلال کنه اے رب کریما زه جبریل علیه السلام د دې طاقت نشم لرلې زما ربی زه درخواست کوم چې ابراهیم علیه السلام په بل ذریعه خبر که خو زما په وجه مه خبره وه سخیست خلق و داخلق بخودی تعالی یکن نبی اللہ جل جلالو جبریل سلام واپس کنو خوب کی وطا ربو فرمیل دا کارو کا ارنے کا اولاد گلن و غرائیم ابراہیم علیہ السلام چی کل بچے راسم لولو پڑ مخی واشولو یو تیگا و تیگا داغی تیگی دا پادش دے سملاو خبر پوئی گئے پاپوٹاو جی نو چاڑا چکا مدد دا سڑی دا سارویو دا انسان دا زم حقولو دا پارا چی زر حلال شو وقت وانلی نو منگ والا سر را توکو او مرے والا بار تراخ کارا نچکلے دے پدی تھی گر آواز شو او دا مرئی والا راہ کارکنو فرشتو شکے کے چھے یا اللہ اسماعیل زبیح اللہ حلالی دے ابراہیم علیہ السلام پناس باتی مولا کریم جل جلالو گڑ را لی گی اسماعیل علیہ الصلات والسلام نوڑان اسماعیل علیہ السلام لا حلال شوین دے گڑ را روان دے کم ٹیمی چی پدی گڑ بانی چاڑ پدی اسماعیل علیہ السلام چاڑ راخ کلا گلنو بدغ ٹیم کی اللہ گڑ رو لے گلو اسماعیل علیہ السلام لگیا دے حلالی خمبتی دارت تیرے چاڑ دا ابراہیم علیہ السلام وچھ یا اللہ امتحان دے زرمی تیو باسا لار شاری بیا تیرہ کجی چی بے اسماعیل علیہ السلام لراغے نے حلالو اسماعیل علیہ السلام وی بابا خپیلا سنہ میں پرانزا زبا خپلا خورا سنہ سر ملم زبا خپلا خورا سنہ سر ملم خبیلہ سنہ میں ازاد کا اسنہ ورشتی پتا ہے تیرازو کی جبلار پر زور رسم لو لے دے اور آدھے گلو نوریم اسماعیل علیہ السلام بلار ابراہیم علیہ السلام سر کی تڑ لیویم گڑ راوے گڑ حلال شلو ابراہیم علیہ السلام چڑی تویم اے چڑی تا اسماعیل علیہ السلام ولی حلال نکڑو لو دا سلری اغرزولا غسی نیزا چاڑے اغرزو لڑی چیوے غرزو لاغ دیل چڑی آواز ورکو پہ ابراہیما تا چی دمرا خفشوی ما سمکی لرا غرزے تو ولی خفشوی پہ تا زمازوی ولی نحالا لے وی دا تا بوز با دید اور نم کڑے و کنا چی کل اور تا اوگر دولے شوی اور تا با دیویلی و کنا چی اور تا ما ولی نسوزی اور تا با دیویلی چی نمرود اور تا اوگر دولی نو دا تا بوز با دید اور نم کڑے و چی اور تا ما ولی نسوزی اور تا اللہ جل جلالو امر کڑے و یا نار کونی بردا و سلاما علی ابراہیم سلام بانی اخشا اور تا اللہ یوزل عمر کرو ماتنن اللہ افیازل عمر کرے دیں چی گوئے پام کوا دا اسماعیل علیہ السلام اختم در نزخمی نشیر گڑ حلال شو گڑ جی آواد رانا گئے دعا ٹیم را گئے
یونی علیہ السلام راغ اسماعیل علیہ السلام کی کیرونی گڑے و تسم لو الہ العالمین فرمائل مولا اے دا اللہ حبیبا اے دا اللہ خلیل رب العزال فرمائی سوارے او ابراہیم خلیل اللہ سوارے ابراہیم علیہ السلام دعا ورے یا اللہ مانا تبوز کے چی سواری نو زما سوال خدا دے چی اللہ دے دی قربانی پا بدل زما دا عقید و جہان محمد الرسول اللہ طول امت و بخا زما اولاد او دا سرواری کونین طول امت و بخا الہ العالمین استاسو دین و دنیا خستے کی الحمدللہ رب العالمین